ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلەرنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ۋەزىيەت توغرىسىدا گەپ ئاچساق، بۈگۈن لاتىن ئېيتقاندا، ئەنگلىيە، بۈيۈك بىرىتانىيەنىڭ ۋەزىرى جونس بورىس بۇ ۋىرۇس بىلەن يۇقۇملىنىپ، دوختۇرخانىدا ئېغىر ئەھۋالدا دېگەن خەۋەرلەر كەلدى. ئىككىنچى ۋەزىيەتتىن ئېيتقاندا، بەلكى بۇ سىز ئۈچۈن ۋە بىز ئۈچۈن غەيرىي بىر ئەھۋال ياكى كۈتۈپ تۇرغان ئەھۋال بولۇشى مۇمكىن. مەسىلەن، رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ۋە رۇسىيە فېدېراتسىيىسى ھۆكۈمىتى ھازىر رۇسىيە تەۋەلىكىدە ياشاۋاتقان ئىشچىلار ۋە ئوقۇغۇچىلار ياكى ئىختىيارىي كۆچمەنلەر ياكى سودىگەرلەر ھېسابىدا 1 مىليون 500 مىڭ خىتاي پۇقراسىنى رۇسىيە تەۋەلىكىدىن قوغلاپ چىقاردى. دا بۈگۈنكى ۋەزىيەت، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىلىكتە بۈگۈنكى ئامېرىكىدىكى ۋىرۇس ئاپىتىنىڭ يۈز بېرىش ئەھۋالىدىن سىلەرگە خەۋەر يەتكۈزىمىز، ۋەتەنداشلار. مەسىلەن، بۈگۈن دۇنيادا 1 مىليون 347 مىڭ 892 نەپەر كىشى يۇقۇملاندى. 74 مىڭ 808 نەپەر كىشى كېسەل بىلەن ۋاپات بولدى. ئامېرىكىدا 368 مىڭ 240 نەپەر، 41 نەپەر كىشى يۇقۇملاندى. 10 مىڭ 986 نەپەر كىشى كېسەل بىلەن ۋاپات بولدى. CNN ئىسىملىك تېلېۋىزىيە ئامېرىكىنىڭ ئەتىگەن سائەت 6دىن 3 مىنۇت ئۆتكەندە بەرگەن خەۋەر. ئەمدى ۋەتەنداشلارغا لېكسىيە. تۆۋەندىكىدەك ماۋزۇ مۇنداق. خەلقئارا قانۇنچىلار كومىتېتى ۋە پۈتۈن ھىندىستان ئادۋوكاتلار جەمئىيىتى بىرلىشىپ، جۇڭگودىن تۆلەم تەلەپ قىلدى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 6-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەلقئارا قانۇنشۇناسلار جەمئىيىتى ھىندىستان ئادۋوكاتلار جەمئىيىتى بىلەن بىرلىشىپ، 4-ئاينىڭ 3-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق دائىمىي كومىتېتىغا ئىلتىماس يوللاپ، يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇس، ۋۇخەن ۋىرۇسى تەتقىقاتى تەجرىبىخانىسىدا ئىشلەندى. يېڭى تىپلىق ۋىرۇس ۋۇخەن ۋىرۇس تەتقىقات ئىشخانىسىدا ئىشلەندى. بىز جۇڭگو ھۆكۈمىتىنىڭ تۆلەم تۆلەپ بېرىشىنى تەلەپ قىلىمىز، دەپ كۆرسەتتى. دىققەت، ھىندىستان مۇقىملاشتۇردى بىيوخىمىيەلىك قورال. ھىندىستان ئادۋوكاتلار جەمئىيىتىنىڭ باشلىقى، قوشۇمچە خەلقئارا قانۇنشۇناسلار كومىتېتىنىڭ ئەزاسى ئادېش ئاگارۋالا خېتىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇساپىرلار مەھكىمىسىنىڭ تەكشۈرۈشىگە مۇراجىئەت قىلدى ھەمدە جۇڭگونىڭ پۈتۈن ئىنسانىيەتكە قىرغۇچى جاراھەت ئېلىپ كېلىدىغان بىئولوگىيەلىك قورالنى مەخپىي تەجرىبە قىلىپ ياسىغانلىقى، ئۇنىڭدىن كېيىن ھېچنېمە بىلەن كارى بولمىدى ۋە كۆڭۈل بۆلمەي خەلقئارا جەمئىيەتنى ھۆرمەت قىلىشقىمۇ سەل قارىدى. ۋە دۆلىتىمىز ھىندىستانغا جىسمانىي، روھىي، ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي جاراھەت يەتكۈزدى. جۇڭگو خەلقئارا جەمئىيەتكە ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەرگە تۆلەم تۆلىشى كېرەك. جۈملىدىن ھىندىستانغا ھەم تۆلەم تۆلىشى كېرەك. ھىندىستان ھازىر ۋىرۇس بىلەن يۇقۇملىنىشقا قارشى تۇرۇشتا تىرىشچانلىق كۆرسەتمەكتە. بۇ دۆلەتنىڭ ۋەزىرى نارېندرا مودى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن 3-ئاينىڭ 25-كۈنى پۈتۈن مەملىكەتكە بۇيرۇق چۈشۈرۈپ، قامال قىلىش تەدبىرىنى يولغا قويدى. ھىندىستان تۆمۈر يول شىركىتى بۇنىڭ كەينىدىنلا 4-ئاينىڭ 14-كۈنىگىچە تۆمۈر يول قاتنىشىنى توختاتتى. بۇ دۆلەتتە تۆمۈر يول قاتنىشىنىڭ توختاپ قېلىشى 167 يىلدىن كېيىنكى تۇنجى قېتىملىق ئىش ئىدى. ھىندىستان تۆمۈر يول شىركىتى 20 مىڭ كونا ۋاگوننى دوختۇرخانا قىلىپ ئىشلەتتى. ھىندىستان سەھىيە ۋە ئائىلە پاراۋانلىقى بۆلۈمى 4-ئاينىڭ 6-كۈنى چۈشتىن بۇرۇن سائەت 9دا ئېلان قىلغان ستاتىستىكىسىدا ئاشكارىلىدىكى، بۇ دۆلەتتە ئۆتكەن 12 سائەتتە يېڭىدىن 490 ئادەم يۇقۇملاندى. 109 نەپەر كىشى كېسەل بىلەن ۋاپات بولدى. ئامېرىكىدا جونس ھوپكىنس ئۇنىۋېرسىتېتى يەر شارى بويىچە ۋىرۇس بىلەن يۇقۇملىنىش ئەھۋالىنىڭ يېڭى ستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، 4-ئاينىڭ 6-كۈنى چۈشتىن كېيىن ۋاقىتقىچە ھىندىستاندا ئومۇمەن 4314 نەپەر ئادەمگە دىئاگنوز قويۇلدى. 118 نەپەر ئادەم كېسەل بىلەن ۋاپات بولدى. 328 نەپەر ئادەم سالامەتلىكى ياخشىلىنىپ دوختۇرخانىدىن چىقتى.